عالمی جنگ روان دے اور اسلام دکو پر خیمہ رے کروانا دا زین کے کی نہیں دادی مزین کے کی نہیں یا دو ساتھ زمنگا استاد جنگ وگت جنگ روان دے اسلام دکو پر خیمہ رے کروانا دا یو سر کی شیخ اسامہ اللہ رے دا ہر طرف نہ حفاظت کی ننگیلا زوان غیرتی زوان خبر پی گئی تاسو بوش بمری کو بنی مری والله شدل تا پیوار نک بچہ ہمارے استاد ٹولے نا فکرہ جزاک اللہ خیرن